خضدار ءَ اسما بلوچ ءِ آوار جنگ ءِ ہلاپ آئی ءِ کہول ءِ مردمانی نندانک برجاہ ایں۔ زہرشانی کنوکانی گوشگ ایں داں وہدے اسما بلوچ بازیاب کنگ نہ بیت، زہرشانی ہلاس نہ کنیں۔ آوار جنوک ظہور نامی مردم ءِ ہلاپ تھانہ صدر ءَ ایف I R درج کنگ بیتگ۔ پرنس آغا عمر احمد زئی ءِ لوگ ءَ خضدار ویل ءِ ہلاپ شور ءُ سلاہی جرگہ برجم دارگ بیتگ۔ دیوان ءَ بازیں سردار ہوار بیتگ ءُ جرگہ ءَ ہواریں مردماں گوشتگ کہ اے گرانیں ساعت ءَ گوں کہول ءِ مردماں ہم کوپگ ایں۔ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر میر عطا اللہ لانگو ءَ خضدار ءَ چہ زالبول ءِ آوار جنگ ءِ ویل ایر جتگ ءُ گوشتگ کہ مہلوک ءِ جان ءُ مال پہریزگ سرکار ءِ ذمہ واری یے۔ اگاں آوار جتگیں جنک بازیاب کنگ نہ بیت گڑا سرکار رٹ چیلنج کنگ ءِ برابر ایں، آ کہ چاگرد ءِ واستہ شریں گپے نہ ایں۔ اے ہیال ءُ لیکہ آئی ءَ وتی شنگ کتگیں بیان ءَ کتگ۔ میر عطا اللہ لانگو ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ بلوچستان ءِ ضلع خضدار ءَ چہ عاصمہ بلوچ نامیں زالبولے آوار جنگ بیتگ۔ آل پاکستان ٹرانسپورٹ ایسوسی ایشن ءِ رہشون ملک عبدالمجید کاکڑ، معروف ٹرانسپورٹر وحید خان کاکڑ ءُ سعد اللہ کاکڑ ءَ گوشتگ، بلوچستان ٹرانسپورٹراں وتی لوٹانی حق ءَ ہم ہڑتال کتگ، سرکار ءَ گوں سوبمندیں مذاکرات ءَ پد ہلاس کنگ بیتگ۔ اے ہیال ءُ لیکہ آئی ءَ گوستگیں روچ ءَ سکرار ءَ گوں مذاکرات ءَ پد ہڑتال ءِ زہرشانی کیمپ ءَ جار جتگ۔ اے موہ ءَ آل پاکستان گڈز ٹرانسپورٹ ایسوسی ایشن ءِ چیئرمین میر نواب مینگل ہوار ایدگہ ٹرانسپورٹ ہم موجود بوتگاں۔ سیکرٹری پارلیمانی امور برائے لیب ءُ گوازی مینا مجید بلوچ ءُ کلثوم بلوچ ءَ خضدار ءِ انوگیں ویل ایر جتگ ءُ اے عزم ءِ درشان کتگ کہ درائیں ہمگرنچیں ادارہ آوار جتگیں زالبول ءِ بازیابی ءِ واستہ کوشست کنگ ءَ انت ءُ کس ءَ قانون ءَ دست ءَ زیرگ ءِ اجازت دیگ نہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ سرکاری رٹ ءَ ہمک وڑ ءَ برجاہ دارگ بیت۔ بلوچستان بار کونسل ءَ شنگ کتگیں بیان ءَ گوشتگ کہ خضدار ءَ سلاہ بندیں مردمانی دست ءَ زالبول ءِ آوار جنگ انتظامیہ ءِ بے سوبی یے۔ آئی ءَ کہ ہمینچو ایر جنیں کم ایں۔ بیان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ جاور ہال سک نگیگ اَنت، ہمک روچ دنگی گیش بوتگیں ویل، آوار جنگ، اغوا برائے تاوان، زالبول ءُ انگت ءَ ملزمان ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاپ تیوگیں بلوچستان ءَ آمیدگسی کاروائیانی بائیکاٹ ءِ جار جتگ۔ آوار جتگیں زالبول اسمہ ءِ آوار جنگ ءِ مقدمہ خضدار سٹی تھانہ ءَ درج کنگ بیتگ۔ ربالکار بلوچستان سرکار شاہد رند ءَ گوشتگ کہ مقدمہ مرکزی ملزم ظہور احمد ءُ آئینی ہمراہانی ہلاپ درج کنگ بیتگ۔ خضدار پولیس ءُ لیویز ءَ انجیرہ ءَ چھاپہ جتگ، اے چھاپہ ءِ نیام ءَ یک شکی مردم دزگیر کتگ۔ پشین ءَ تخریب کاری یک مزنیں منصوبہ بے سوب جوڑ کنگ بیتگ۔ سیکیورٹی فورسز ءَ پشین دمگ کلی ٹراٹہ ءِ لوگ ءَ بیڑ برتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا لوگ ءَ چہ مزنیں کچ ءَ سلاہ، گولہ بارود دزگپتگ۔ دزگپتگیں سلاہانی تہا نو عدد ایس ایم جیز ءُ پنچ پسٹل ہوار اَنت۔ تیوگیں بلوچستان ءَ امن ءُ ایمنی درگت ءَ سیکشن 144 جنگ بیتگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار شاہد رند ءِ گوشگ اِنت کہ محکمہ داخلہ بلوچستان باضابطہ وڑا نوٹیفکیشن شنگ کتگ۔ سلاہ نمائش کارمرد سرا سرجما بندش جنگ بیتگ۔ اے پرمان زوت نافذ بیت۔ 15 روچ ءَ چہ گیش مردمانی نندانک، جلوس، مچیانی سرا بندش جنگ بیتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ جمبری بوگ ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، زیارت، چاگی، نوشکی، ژوب ءَ کمیں ہور جبکہ کوہانی سرا کمیں برف گواری ءِ گمان ایں۔ کراچی ءَ تیز رفتار ڈمپر ءَ یک دگہ موٹر سائیکلے شرچینتگ، چرشی آسرا سئے ورنا بیران بیتگ۔ اے ویل کورنگی ابراہیم حیدری ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ویل ءِ جاہ موجود شہری برانز گپتگ ءُ ڈمپرے سوتکگ۔ پاکستان روکیں مالی سال ءِ اولی 6 ماہ ءَ I am F ءِ مزنیں شرط سرجم کنگ ءَ سوبمند بیتگ۔ وزارت ہزانگ ءِ نیمگ ءَ چہ اولی 6 ماہ ءِ حساب ءُ داد رپورٹ ءِ ردا 2900 ارب کلدار ءِ ہدف ءِ مقابلہ ءَ پرائمری سرپلس 3600 ارب کلدار داں سر بیتگ۔ چاریں صوبہ 750 ارب ہدف ءِ مقابلہ ءَ 776 ارب سرپلس بجٹ داتا۔ صوبہ ءَ 376 ارب ریونیو ہدف ءِ مقابلہ ءَ 442 ارب ٹیکس جم کتا۔ سندھ حکومت ءِ نیمگ ءَ چہ تھر ڈیزرٹ ٹرین سفاری بندات کنگ بیتگ۔ اولی ٹرین کینٹ اسٹیشن ءَ چہ تھر پارکر ءِ واستہ روانگ۔ صوبائی وزیر سید ذوالفقار علی شاہ تھر ڈیزرٹ سفاری ٹرین ءِ بندات کتا، ٹرین ءَ سوار بوہان ءَ روانگ بیتا۔ تھر ڈیزرٹ سفاری ٹرین ءِ مسافرانی زند جتائیں پڑاں چہ سیادی ایر کنوکیں مردم ہوار انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ ہلاس بوتگیں ہفتگ ءِ اپڈیٹس دیما اتکگ ءَ بازار حصص ءِ 100 انڈیکس ہفتگ ءَ 3932 پوائنٹ کم بوان ءَ 110,322 ءِ سرا بند بیتگ۔ بیپاری ہفتگ ءِ نیام ءَ 100 انڈیکس 5215 پوائنٹ ءَ بینڈ بیتگ۔ اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس ءِ ہفتہ وار برزتریں سطح 114,620 جبکہ کمتریں سطح 109,405 بیتگ۔ کراچی ءِ دمگ کورنگی کراسنگ ءِ سرا ٹریفک ویل، چرشی سبب ءَ سئے مردم بیران۔ پولیس ءِ ردا سئے مردم موٹر سائیکل ءَ سوار بوتگ کہ ڈمپر ءَ ڈک جتگ ءُ برانز گپتگیں مردماں ڈمپر آس جتگ، چشکہ اے نیام ءَ ڈمپر ڈرائیور تچگ ءَ سوبمند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک ءُ خنک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر قائد ءَ کم از کم درجہ حرارت 12.9 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ کم از کم درجہ حرارت 12 بگر 14 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان اِنت۔